میں منظوم حالت اچ عرض کرنا چاہنا جو کجھ سݨے ہوئے، ایندا رزلٹ تہاݙی سبحان اللہ ہے کہ سرداریاں اے مختاریاں، سرداریاں مختاریاں، محمد اتے ختم ہو ڳئیاں۔ سرداریاں۔ جیڑھا عزت دا ککھ حضور دے صدقے بچائی ٻیٹھے، ذرا ہتھ بلند کر کے آکھے سبحان اللہ۔ سرداریاں مختاریاں محمد اتے ختم ہو ڳئیاں۔ سرداریاں۔ امتیاز بھائی آکھے سرائیکی اچ عرض کرنے، سرائیکی اچ، ایں توں مٹھی سرائیکی کیا آکھاں، میں خود نہیں کھڑا آہدا۔ کوٹ دے گھوٹ دا رنگیا ہویا جوان حضرت خواجہ محمد یار فریدی سئیں فرمیندن کہ حقیقت دے پردے کھلیندے محمد۔ روزے دارو، سبحان اللہ ٻولݨ the time تھی ڳیا، اچی آکھو سبحان اللہ۔ حقیقت دے پردے کھلیندے محمد، خدا نال ہک تھی الیندے محمد، جݙاں ہتھ اتے ہتھ رکھیندے محمد، خدا نال بندے ملیندے محمد، اکھڑ ڳئے دی ول پاڑ لیندے محمد، نکھڑ ڳئے کوں پل وچ ملیندے محمد۔ اساں یا رسول اللہ، اساں سݨدے آیوں قدیما حدیثا غریباں دے ویہڑے وسیندے۔ جیندا ویہڑا وس پووے، او سبحان اللہ لاوے ٻیٹھا، ٹھر کے آکھے سبحان اللہ۔ میں ول کھڑا آہدا، پتہ لڳے مرحوم چاچا جی کوں وفادار مہربان آئے ٻیٹھن کہ کجھ نہ کجھ پڑھدے ٻیٹھن اور ایصال ثواب دے تحفے بھی ݙیندے ٻیٹھن۔ ہاں، سرداریاں مختاریاں، سرداریاں اے مختاریاں، میرے آقا اتے ختم ہو ڳئیاں۔ سرداریاں مختاریاں۔ شعر سماعت فرماؤ۔ ہاں، چن توڑ کے جوڑے کیڑھا، چن توڑ کے جوڑے کیڑھا، سورج پچھاں موڑے کیڑھا۔ چن توڑ کے جوڑے کیڑھا، کیڑھا چن توڑ کے جوڑے کیڑھا، سورج پچھاں موڑے کیڑھا، بھئی سورج پچھاں موڑے کیڑھا۔ جیڑھا حضور دی عظمت سݨݨ دا منتظر ٻیٹھے، او ٻولے سبحان اللہ۔ باقی رومال تاں وچھیندے ہی پئے۔ تے کیڑھا پہلی دفعہ وچھیندے پئے؟ میں ول توجہ چاہنا تہاݙی کہ اے محبت بھری ادا، محبت قضا نہ تھیوے، کیونکہ حضور دی بارگاہ وچ ٻہہ کے حضور دا ذکر سݨدے پئے ہیں۔ ول سݨنے، چن توڑ کے جوڑے کیڑھا، سورج پچھاں موڑے کیڑھا۔ بھئی اے عظمتاں ہݨ ساریاں محمد اتے ختم ہو ڳئیاں۔ اے عظمتاں۔ رفیق بھائی، میں ڈھیر سارے دوست احباب سوشل میڈیا تے زیارت